زرمبش۔ مرچی پشنبے، 16 دسمبر، سال 2021 انت۔ شما ھالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من حفصہ بلوچ۔ درستاں پیش سرھالاں دلگوش کن۔ نومبر ءِ ماہ ءَ بی ایل ایپ ءَ پاکستانی لشکر ءِ سرا 16 ارش کرتگ ءُ پاکستانی لشکر ءِ 19 کارمند کشتگ۔ بلوچ راجی سروک رحیم ایڈوکیٹ ءَ گوشتگ کہ سرکار گوادر نندانک ءِ مردمانی لوٹاں دروگی بنیاد ءَ منگ ءُ نندانک ءَ ھلاس کنگ لوٹیت۔ کراچی ءَ زورانسری بیگواھیں مردمانی گدان ءَ 4526 روچ سرجم بیتگ۔ ماما قدیر ءَ گوشتگ کہ جھد چہ ھاکم ءِ پندل بازی شوربندیاں مردماں سوھو کنت۔ گوادر ءَ حق بدیے زرمبشت ءِ گوں سرکار ءَ گپ ءُ تران سوبمند بیتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ زورانسری بیگواھیانی بگیری ءَ شال ءَ روانکے کشگ بیت۔ بلوچستان ءِ درستاں مستریں جیڑہ بیگواھیں مردمانی۔ آواران ملار ءَ پاکستانی لشکر ءَ ظفر ءِ عبدالواحد آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ شال ءَ ورناھیں ڈاکٹرانی زھرشانی 19 روچ انت کہ برجاہ انت۔ نادراھجاھاں نادراہ بازیں جنجالانی دیمپان انت۔ شال ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ مولوی عبدالمنان نامیں مردمے بیران بیتگ۔ شال ءَ گسی ءَ کمبل ءِ بن کنگ ءَ زھگے ستکگ ءُ بیران بیتگ۔ واشک ناگ ءَ منشیات ءِ بھا کنوکیں مردمانی بگیری ءَ مردماں زھرشانی ءِ روانکے کشتگ۔ مستونگ ءَ دزانی تیرگواری ءَ دو مردم ٹپی بیتگ۔ نوکنڈی کوھی دمگ ءَ پجار نہ بیتگیں جونے دست کپتگ۔ بساک ھب ھنکین ءِ نیمگ ءَ یک ھیلکاری دیوانے گلوبلائزیشن ءُ جھان ءِ سیمی ڈیھانی سرا سان ءِ سرھال ءَ برجم دارگ بیتگ۔ بھارتی جنگی بالگرد ءِ کپگ ءَ ٹپی بیتگیں کیپٹن ورون سنگھ بیران بیتگ۔ اسرائیل ءِ سروزیر مزن ھور ءَ شتگ ءُ گوں ولی عہد ءَ گند ءُ نندی کرتگ۔ سعودی عرب ءَ گوشتگ، اگاں اسرائیل 2002 ءِ ایمنی مسام ءِ سرا بوشتیت، گڑا ما گوں آئی ءَ نزیکی کنیں۔ حامد کرزئی ءَ گوشتگ کہ اشرف غنی ءَ چہ ڈیھ ءَ تچگ ءَ پد طالبان من پہ کابل ءَ آھگ ءَ لوٹتگ۔ سرجمیں ھالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایپ ءَ نومبر ءِ ماہ ءِ رپورٹ شنگ کرتگ۔ رپورٹ ءِ ردا نومبر ءِ ماہ ءَ بی ایل ایپ ءَ پاکستانی لشکر ءِ سرا 16 ارش کرتگ۔ بلوچستان آجوئی سنگر ءِ ارشاں 19 پاکستانی لشکر ءِ کارمند بیران ءُ درزنانی کچ ءَ مردم ٹپی بیتگ۔ بی ایل ایپ ءَ پاکستانی لشکر ءِ یک پانگسے دستیگ کنگ ءَ پد لشکریانی سلاہ ءُ سامان ہم دستیگ کرتگ انت ءُ پانگس مان داشتگ۔ بی ایل ایپ ءِ یک سرمچارے شہمیر ہم گوں دژمن ءَ دیم پہ دیمی میڑ ءَ شہید بیتگ۔ بلوچ راجی زرمبشت، بی این ایم ءِ پیشیگیں کارگشاد ءُ راجی سروک رحیم ایڈوکیٹ ءَ گوشتگ کہ انچش گمان بیت کہ سرکار گوادر ءِ نندانک ءِ مردمانی لوٹاں پہ دروگ منگ ءُ مردمانی نندانک ءِ ہلاس کنگ ءِ تماہ ءَ داریت، انچش کہ بلوچستان زانشجاہ ءِ نودربر وھد دئیگ ءِ نام ءَ ریپینگ بوت ءُ آیانی نندانک ہلاس کرت، بلے بیگواھیں نودربر سہیل ءُ پسیح انگت بیگواہ انت۔ زورانسری بیگواھیں مردم ءُ شہیداں برجاھیں شدکشیں گدان ءَ 4526 روچ سرجم بیتگ۔ ڈاکٹر رسول بخش، ڈاکٹر منیر، ڈاکٹر ڈاکٹر شازیہ ءُ دگراں گدان ءَ گندوک کرتگ ءُ گوں بیگواھیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ ماما قدیر ءَ تران کنان ءَ گوشتگ کہ مردمے ءِ سرا زردستی ءُ زوراکی سرجمیں گوستانک ءَ اے گپ ءَ پدر کنت کہ ایردستی ءِ برجم دارگ ءَ سردست ءُ زورگیر نہ تیوک ءَ مہترہند ءِ زوراکی ءِ بے رحمیں کارمرد کنگ نہ انت، بلکیں پہ ایردست ءُ ایردستی ءِ ذہنی منگ ءَ زانشتی، لبزانکی ءُ ربیدگی ءَ ہوار جتائیں پندل سازگ بیت۔ اے پندل وہد ءِ ہمراہی ءَ نوک نوکیں دروشماں بدل بنت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ راجانی پہ زور لپاشگ ءِ پندلاں ابید سوبمندیں ہیلکاری ءَ پیش داشتگ کہ مہترہند پہ زوراکی ایردستی ءَ داں چیزے وہد ءَ برجاہ داشت کنت، بلے پہ بن برجاہ داشت نہ کنت۔ پمیشکا سردستیں زوراکاں ایردستانی ایردست کنگ ءَ بازیں پڑے ءَ شمشتگ۔ آئی ءَ گوشتگ کہ جہد زورگر ءِ وتسر ءُ راستی ءِ لپاشگ ءِ پندلانی پژدر ءَ راستی ءَ مردمانی دیم ءَ کاریت ءُ آیاں چہ سرکار ءِ پندل ءُ شوربندیاں سوہو کنت۔ آئی ءَ گوشتگ کہ درستیں زوراکی ءُ مردمی اگبالانی بگیری ءَ جہد مدام سوبمند بیتگ انت۔ مئے جہد مئے چاگرد ءَ ٹکی، مذہبی، در سائنسی، ربیت دوستی ءُ ناشرکاری روشت ءَ ولگوج کنگ ءَ وتی بہر ہوار گیتکگ۔ پمیشکا حق ءِ جہد ءَ سیاسی گلانی ہستی، آیانی ہستی ءِ پہریزگ ءُ چہ آیاں مردمانی درشان ہژدری انت۔ چہ ایشی ءِ نہ منگ ءَ بیگواھیں مردمانی جیڑہ ودی بیتگ۔ ما ایشی ءَ شمشکار کرت نہ کنیں۔ ماما قدیر ءَ گوشتگ کہ مہترہند ءِ رسانکدر مردمی اگبالانی لپاشگ، بلوچ راج ءِ چکچینی ءُ جنگی میارباریاں چہ مردمانی چماں اندیم کنگ ءِ جہد ءَ کنت، بلے چاگردی رسانکدر بلوچ راج ءُ جہان ءَ مدام سرپد کنگ ءَ یک جوانیں ہال رسانی ءِ دروشم ءَ دیم ءَ اتکگ۔ گوادر ءَ شہید لالا حمید چارراہ ءَ گوستگیں 32 روچ انت کہ بلوچستان ءَ حق بدیت زرمبشت ءِ نندانک برجاہ انت۔ نندانک ءِ مردمانی لوٹ بلوچ ءِ زر درکانودی ٹرالرنگ ہلاس کنگ بہ بیت، سیمسر ءِ باپار پچ کنگ بہ بیت ءُ پاکستانی لشکر ءِ پانگساں مردمانی کم شرپ کنگ ءَ ہوار کوسٹ گارڈ ءُ کسٹم ءِ دستیگ کرتگیں گاڑی ءُ لانچ، اسپیڈ بوٹ یل کنگ بہ بنت، اگاں ناں زہرشانی نندانک برجاہ بیت۔ چارشمبے ءِ روچ ءَ بلوچستان بار کونسل ءِ وکیلاں نندانک ءَ آتکگ ءُ گوں نندانک ءِ مردماں ہمدردی درشان کرتگ ءُ دومی نیمگ ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ یک ٹولی یے پہ گپ ءُ تران کنگ ءَ گوادر ءَ سر بیتگ۔ بلوچستان ءِ وتگڑیں مزن وزیر قدوس بیزنجو ءُ حق بدیت زرمبشت ءِ سروک مولوی ہدایت الرحمان ءِ میان ءَ پی سی ہوٹل گوادر ءَ گند ءُ نندے بیتگ۔ اے میان ءَ اکبر آسکانی، سید احسان شاہ، ظہور بلیدئی ءُ چیف سیکرٹری بلوچستان ہم ساڑی بیتگ۔ گند ءُ نند کنگ ءَ پد مولانا ہدایت الرحمان نندانک ءِ تلو ءَ تران کنان ءَ گوں مردماں گوشتگ کہ بندیں کوٹی ءِ تہا دو پہ دو گند ءُ نند نہ بیت ءُ گیشتریں لوٹ منگ بیتگ انت۔ باندا بیگاہ ءَ مزن وزیر تلو ءِ سرا کیت ءُ شمئے دیم ءَ مسامانی سرجم کنگ ءِ پرمان ءَ دنت۔ مولوی ہدایت الرحمان تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ درستاں مستریں جیڑہ بیگواھیں مردمانی انت ءُ وتی اے کول ءِ سرا اوشتاتگ انت کہ شال ءَ روانکے کشگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ باندا وہدے مزن وزیر ادا کیت گڑا گوں آئی ءَ گپ بیت کہ اگاں مئے جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوت انت گڑا دیمتر ءَ نندانک ءِ رمس ءِ جار جنگ بیت۔ بنشون ءِ ردا ٹرالرنگ، نان ٹیچنگ ٹیچر، شراب جاہانی لائسنس ءُ دگہ لہتیں جیڑہانی سرا سرکار ءَ وتی شوربندی تیار کرتگ ءُ ہمے بنیاد ءَ گپ ءُ تران سوبمند بیتگ۔ سیمسر ءِ باپار ءِ بابت ءَ باندا سروزیر نندانک ءِ تلو ءِ سرا کیت ءُ جار جنت۔ مولوی ہدایت الرحمان ءَ گوشتگ کہ اے لہتیں بنکی جیڑہ، درستاں مستریں جیڑہ ماتانی زہگانی انت کہ بیگواہ انت ءُ اے بابت ءَ مارچ ءِ ماہ ءَ روانکے کشگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ مئے سرا ہما مردم ہم کچ ءُ چینی کنگ ءَ انت کہ آیاں ملا موسی وارڈ ءَ نیم ادار نندانک دات ءُ پدا گوں کمک دمگدار ءَ گپ ءُ تران کرت۔ آئی ءَ گوشتگ کہ پسنی ءَ پیش ہاربر ءِ پچ کنگ ءَ زوت زہرشانی کنگ بیت۔ مالار ءَ پاکستانی لشکر ءَ عبدالواحد ءِ گس ءَ بیڑ برتگ ءُ آئی ءِ بچ ظفر ءُ عبدالواحد آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ شال ءَ ورنائیں ڈاکٹرانی پتر ءِ زہرشانی 19 روچ سرجم بیتگ۔ زہرشانی ءِ سوب ءَ نادراہجاہ ءِ نادراہ بازیں جنجالانی دیمپان انت۔ ورنائیں ڈاکٹرانی پتر ءِ گوشگ انت کہ سرکار پہ زانت ڈاکٹرانی جیڑہاں گیش ءُ گیوار کنگ نہ لوٹیت۔ داں دزگیر کرتگیں ڈاکٹر یل کنگ ءُ نادراہجاہانی آسراتی جم کنگ نہ بنت، زہرشانی نندانک برجاہ بیت۔ سریاب مل ءِ نزیک ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ مولوی عبدالمنان ءُ حاجی ابراہیم مینگل بیران بیتگ۔ آئی ءِ لاش پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ۔ شال ءِ ہند کواری دگ ءَ گسے ءِ ہیٹر ءِ دیم ءَ ایر بیتگیں کمبلے ءِ بن کنگ ءَ ریحان اللہ نامیں زہگے ستکگ ءُ بیران بیتگ۔ آئی ءِ لاش نادراہجاہ ءَ برگ ءُ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ پد کہول ءِ دست ءَ دئیگ بیتگ۔ واشک ءِ ہند ناگ ءَ رکشان ءِ مردماں پہ نشہ بہا کنوکیں مردمانی بگیری ءَ روانک کشتگ۔ روانک چہ کریم بخش ہوٹل ءَ در اتکگ ءُ سی پیک دگ ءَ روان ءَ آر ایچ سی نادراہجاہ ءَ سر بیتگ۔ زہرشانی ءَ مردمانی دست ءَ پلے کارڈ بیتگ ءُ آیانی سرا نشہ ءِ بگیری ءَ جتاہیں اوگام نبشتگ۔ آیاں تران کرتگ ءُ گوشتگ کہ واکدار نشہ آماچیں مردماں ابید نشہ بہا کنوکیں مردمانی ڈوار ءَ بیڑ بہ برنت ءُ کاروائی بہ کننت۔ نشہ بہا بہا کنوکیں مردمانی سوب ءَ نشہ آماچیں مردمانی کچ باز بئیگ ءَ انت۔ آیاں گوشتگ کہ نشہ بہا کنوکیں مردمانی بگیری ءَ تہتگ بند ہڑتال ءَ نشہ بہا کنوکاں ہندی احوالکار بیہار داتگ انت کہ اگاں مئے بگیری ءَ بیوکیں ہڑتال شما دیما آرت و شمارا مالی و جانی تاوان دئیگ بیت۔ ما زوراوریں مردم ایں و مئے گونا اڑگ ءِ آسر شر نہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ ناگ رخشان ءِ سیاسی پارٹی نشہ بہا کنوکیں مردمانی ترس ءَ آہانی بگیری ءَ روانکاں ہوار نہ بنت۔ اے مزنیں بژنی گپے کہ سیاسی مردم پہ وتی سیاست ءِ دیما برگ ءَ یکیں روچ ءَ دو دو روانک کش انت۔ ناگ ءَ سلیں نشہ گیش بئیگ ءَ انت و ورنائیں پدریچ تباہی ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ اے بابت ءَ کس ءَ سما نیست، ہمک بہرگاں سیادی داروکیں مردم تک و نک انت۔ ناگ رخشان ءِ لس مردم و نودربر نشہ بہا کنوکانی بگیری ءَ زہرشانی کنگ ءَ انت، بلے سیاسی مردم پرچا بے توار انت؟ اگاں واکداراں نشہ بہا کنوکانی ڈاواراں کاروائی نہ کرت، ما زہرشانی ءَ دگ ءَ بند کنیں۔ مستونگ ءِ دمگ پیر کانو ءِ کلی اشکنہ ءَ دزانی تیرگواری ءَ سعید ءِ شکر خان ٹپی بیتگ و دزاں پرپٹ برتگ و تچگ ءَ سوبمند بیتگ انت۔ دومی نیمگ ءَ بزانی پڑی ءِ نزیک ءَ کلی پیر دگ ءَ دزانی تیرگواری ءَ خدارحم ءِ امام بخش جاہمنند پیر کانو ٹپی بیتگ۔ ٹپی بیتگیں پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ۔ نوکنڈی ءِ کوہی دمگ ءَ پجار نہ بیتگیں جونے دست کپتگ و پہ پجارگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی حب ہنکین ءِ نیمگ ءَ یک ہیلکاری دیوانے گلوبلائزیشن و جہان ءِ سیمی ڈیہانی سرا سان اے سرحال ءِ سرا برجم دارگ بیتگ۔ اے سرحال ءِ سرا گریشگ ءُ ہنکین ءِ کارگشاد جاوید اقبال وتی ہیال درشان کرتگ انت۔ جاوید وتی ہیال درشان کرتگ انت ءُ گوشتگ کہ گلوبلائزیشن یک کوہنیں گپے نہ انت، اے لبز گوستگیں 50 سال انت کہ گزرانی، راجکاری، چاگردی ءُ پہ ربیدگی بدلی ءَ کارمرز کنگ بیتگ۔ گلوبلائزیشن ءِ تیز کنگ ءَ سائنسی آشوب ءُ راجی سیمسراں چہ ڈن چیزانی برگ ءُ آرگ ءَ یک مزنیں دستے مان انت۔ گلوبلائزیشن یک انچیں گالے کہ آئی ءِ بازیں ستا انت۔ I am F ءِ گوشگ ءَ گلوبلائزیشن یک رودرپتی عہدے کہ آ انسانانی ایجاد ءُ ٹیکنالوجی ءِ دیمروئی ءُ راج ءِ سیمسراں چہ ڈن چیزانی برگ ءُ آرگ ءَ درشان کنت۔ چاگردکارانی گوشگ انت کہ ہما تیوگیں عہد کہ دگنیا ءِ مردم یک چاگردے ءِ تہا مچ بنت۔ ویکیپیڈیا ءِ گوشگ ءِ حساب ءَ گلوبلائزیشن یک انچیں عہدے کہ آئی ءِ تہا میان استمانی ملکانی مردم، ملٹی نیشنل کمپنی ءُ سرکارانی میان ءَ یکمشتی ءِ گامگیج ءُ آیانی سرجم کنگ ءَ گلوبلائزیشن گوشنت۔ اگاں گلوبلائزیشن ءِ رودپتر ءَ بچارئے گڑا تو آئی ءِ روتگاں سلک روٹ ءَ چہ گندئے کہ آ اولی صدی ءَ بندات بیتگ کہ آئی ءِ تہا چینی ءُ انڈیا ءِ مسالہ جات ءُ سلک روٹ ءِ وسیلہ ءَ یورپ ءِ مڈی ملکانی سر کرتگ ءُ رسینتگ انت ءُ آیانی عوض ءَ چہ دومی ملکاں سہر ءُ سلور آرتگ ءُ ہمے پیما سلک روٹ ءُ آئی ءِ بوتنی عہد، ایج آف ڈسکوری، ءِ تہا گندگ بیت۔ گلوبلائزیشن ءَ سئے تہرانی تہا بہر کنگ بیتگ کہ آئی ءِ تہا گلوبلائزیشن ءِ برزی سیمسراں رسینگ ءَ گزرانی آشوب ءُ بریٹن ووڈ ربیت ءُ نوکیں لبرلزم ءَ مزنیں کردے پیلو کرتگ۔ گلوبلائزیشن ءَ دیمروئی کرتگیں دیارانی گزرانی، راجکاری، چاگردی ءُ ربیدگی سان ودی کرتگ انت۔ چہ آئی ءِ سوب ءَ بے روزگاری، گژنگی ءُ نابرابری، چاگردی لیگاری ءُ زوراکی ءُ مہتر ہند ءِ وتسری ہوار انت۔ بھارتی مہتر ہند تامل ناڈو ءَ 8 دسمبر ءَ جنگی بالی گردے کپگ ءَ بھارتی چیف آف ڈیفنس جنرل بپن راوت ءَ ہوار 14 مردم سوار بیتگ۔ 13 مردم جاہی بیران ءُ کیپٹن ورن سنگھ ٹپی بیتگ ات۔ آئی ءَ لشکری نادراہجاہ ءَ درمان کنگ ءَ بیتگ انت ءُ مرچی بیران بیتگ۔ اسرائیلی سر وزیر نپتالی بینیٹ ءَ مزن ہور ءَ شتگ ءُ گوں ولی عہد ءَ ابوظبی ءَ گند ءُ نندے کرتگ۔ اے اسرائیل ءِ مزن ہور ءَ اولی تر ءُ گرد انت۔ بنشون ءِ ردا ولی عہد شیخ محمد بن زاید النہیان ءَ وتی ماڑی ءَ اسرائیلی وزیر لوٹائینتگ ءُ شرپ بکشتگ۔ سعودی عرب ءَ گوشتگ کہ ما 2002 ءِ ایمنی مسام ءِ سرا اوشتگ ءِ ڈک ءَ گوں اسرائیل ءَ نزیکی کنگ ءَ آمادہ ایں۔ جہانی ہال رسانی ترامگیج ءِ ردا اقوام متحدہ ءِ سعودی ءِ ابدی سروک عبدالملمی ءَ گوں عرب رسانکدراں تران کنان ءَ گوشتگ کہ گوں اسرائیل ءَ نزیکی کنگ ءِ مئے ڈک 2002 ءَ کرتگیں مسام انت۔ اگاں اسرائیل اے مسام ءِ سرا بوشتیت گڑا نہ تیوکا ما بلکیں سرجمیں مسلمانیں ڈیھ ءُ او آئی سی ءِ 57 باسکیں ڈیھ اسرائیل ءَ مناں۔ اوگانستان ءِ پیشیگیں مہتر حامد کرزئی ءَ گوں امریکی ہال رسان ءَ وتی گلگداری ءَ گوشتگ کہ اشرف غنی چہ اوگانستان ءِ تچگ ءَ پد من طالبان پہ کابل ءَ آہگ ءَ لوٹتگ انت۔ حامد کرزئی ءَ گوشتگ کہ من طالبان پمیشکا پہ آہگ ءَ لوٹتگ انت کہ داں شہر ءَ لٹ ءُ پل ءَ گر ءُ دار بہ کن انت۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com۔